ئەم لە دوو ڕاستیەنە، ئەم بەهێزە ڕاستیە باوەڕ دکن. دڵدار TV. تماشاوان تلجا هم خیر هاتن برنامه همه دین ایمان و آیین. خودت علا خیر و خوشی متواده سرسرا سرچاوه. ما مصطفی خیر هاتن دوباره سرچاوه. ایرو که مجارم یاوی هفتیه لسر اسلام کردیه میوان ما برز سکرتر پارتی آزادی برز آیت الله آشتی اما جبرز آیت الله آشتی پشت کن و ما مستجده برسوا ما بده ام دخوازن هون کانال ما بشوپینن پاروه بکن و گهداری ما بکن جه تماشامان رجام اوه ما روشا و هم باشن سلامتن. الحمدلله خودت علا خیر و خوشی متوا بده روش به هوا گریدای لهرماما پیوه کاید به تارانا به هوا دعوتا بله جا اما که هون خودت علا متوا بپارزه و حاله متوا خوش بکه انشاءالله. آمین. ما از ده پرسایی کم جناب بیوه بیتیم اسلام چیه و اسلام کردی چیه ما بله ام بیجن بری حرد شتی بناوی خدای دلوان و دلوین جبوگو ده ناوا صحبتا مدوی هن پیوین و مجارن درباس بین اتخوازم جبوگو غلطی شاشی نوی فهم کرین پیشی از هنک شیروه ام بیجم یکمین تمام دین سماوی جوار اسلام تی گوتن یعنی وقتی گم تی کفنا دیروکا دینا دا بحثا پیغمبر بکن تمام دین سماوی جو آدم حتانی محمد علیه الصلاة والسلام جوار اسلام تی گوتن یعنی به وی شکلی وقتی گو امد به اسلام معناوی ارماج و مقصدا مپی تمام دین سماویه نگو دین گو قرآن و پیغمبر محمد علیه الصلاة والسلام راحتیش تفایه یعنی دو جبو گود صحبت آمده و نقاش بین کرین واقعك إسلامي هيا حقيقتك إسلامي هيا وحقيقتك مسلمانة هيا جبوي أنا يعني حاشا بتو شكلي بتو آواي رخنه ما إترازا ما شبها ما إسلام تنيم إسلام بهر شكلي باورن بيروزا آشتية وكفية حق حقوق عدالة يعني جي إسلام بيروستر الدنيا ده تشتك تنه يعني حاشا تشك وشبهة ما جي إسلام تنه يعني أما بلي درده ما مسلمان آره يعني آهو كسره ما كلو درده ما مسلمان آره يعني بلا أوانا جي بيفهم كرين وقتي جو بلكي پیونا ما کلمه ما غلط نو فهم کرن بلاد پیشیده از وینا زانم بفهم کن یک آساسیا قرآن بحثا ولات و ملیتا پیغمبرا ناکه بحثا شریعتا پیغمبرات که یعنی وکا گوته زانین قرآن اوزتا نبوته امد به ختمه نبوته جبوی آوائج آدم حتی بگه محمد علیه الصلاة والسلام دوی دیرو که دا پیغمبره گو درباس بونا شریعت و هنک مینک فلان جواته داین اما جوا مینکا جوا پسندانا جوا شیروویا بحثا نتوا پیغمبری ملیتا پیغمبری ولات پیغمبری دیروکا پیغمبری ناکه یعنی قرآن لسر شریعتات سکنه لسر نتو و دیروک و ولاتانا سکنه افناجی به فهم کرن چارا هری مهمه گرینگ جی دیروک نابه دلیل بسر خواه یعنی دیروکا اسلامه جی دیروکا تتشتی جی بسر خواه نابه دلیل نابه قانت لولا دیروک وکا گو ایرو تیزانین جی دستهلدارا نویساندیا یعنی دیروکا دنیای دا ای سرکتی ای دستهلدار دیروکو که خواه نویسانده و که خواه آنین زمان تشتی بخوازن خسنه دیروکه دا تشتی نخوازن
نقصنا ديرو كده يعني أزنا خوازم تيكا مهور قريبه أما أصنا المسألة كبر مهمة بر جرينجا يعني أنا جرك أم فينا ظالبين قبل ديرو بتواي هر کس کی الگورا درفت خوا الگورا پوزیسیون خوا الگورا موقع خوا مقام خوا هزیتی خواش خورا دیرو که چکریه هر کس کی به بال خوا بکشاندیا بله بله ما مستفید پشتیوا شیروه امکارن دست صحبتا خوب کن یعنی بله ما مستفید بله جواد بپرسیم بین اسلام جی کردان را چی کریه و کردان جی اسلامی را چی کریه بخوده اسکارن به وی شکلی جبو گو ام خوشک جهودو فعم بکن و مرا ما مقصد ما به فهم کرین از وک و نقطه گو مشیرو آنین زمان ازولو اونا بین ما زمان سرو چت بیجن مجار بین ما زمان و داوی ام تکفنه هورگریه وانا و خوشک به فهم کرین وک گوته زانین وقو مجار اسلاما كردي أو جوش حرفا بسملة دست بيد كي جو أمد بسم الله بسم الله الرحمن الرحيم يعني بنافي خدا يعني بيا بسملة كردية يعني إسلاما كردي جويدة دست بيد كي و دو قرآن پیروز ده جبو گو مجار بلا نبه از تفرعات وانا نبجم اما بکرتایی دو قرآن پیروز ده نزیکی سی پیوین کردی هنیا وکا تنور وکا فردوس وکا برزخ وکا تابوت ایجا دستپیکا ام بیجن اسلامی ام بیجن قرآن ام بیجن نبوت ام بیجن رسالت وقتی گو ام بیکا جه کردی اسلام ده چیه جه کردا چیه جه زمانه کردی چیه کردایتی بچه قاسید اسلام ده هاتیه نقشه کرن هاتیه او ذکر کرن بکرتایی مرف کاره وی بیجه جبه دست بيت كي جو أمد بي بسم الله الرحمن الرحيم ونزيكي سه كلمة جو دو قرآن بيروز ده درباست بين ونزيكي حفده بي خنبرة جو دست بيكاوي جنوح تي يعني إيرو مثلا كسكجي إتراز النوح ناكي جو بلي باوي إنسانيتي ددوا يعني وجا نزيكي 8 صحابية كرد درس بيت كي يعني مرف کاری به کرتایی پشیوانا بین زمان گو بله نزیکی سه پیوه کردید قرآن پیروز دایا و نزیکی 17 پیغمبر کرد گوش نوح علیه السلام دست پید که ده چاندا اسلامی ده اولا اسلامی ده دین اسلامی ده هیا و به توایجی نزیکی 8 صحابی کرد گو به پیغمبر ایمان آنینا و بونه صحابیوی په مشرف بونه هنه يعني بفي شكلي فقط مخابن جبرگو دولتا كردانينا افتشتيگو امد بيجن حمون دابوينا مثلا ديروكا دنيا دا قالك نافدار كرد هنا قال لك عالم كرد هنا قال لك فيلسوف كرد هنا قال لك اوي كرد هنا اما جبرگو دولتا كردا تنبويا كردستان تنبويا اوانا سر ناوي كرداتي نهتنا قيد كرين اصلا مجبير كي من اوزتا باني انا برتوكا الجمنه نزيكي 500 صحيفه يكي عرب نفيسانديا نا كرداج نفيسانديا دبي مشاهير الاكراد نزیکی 500-600 کسی کرد هنه دیرو که ده کردن مشهور یعنی مرفکاره بیجه مسلمانتی لسر پشتا کرده هاتی سوار کرن مرفکاره بیجه دیرو که الهی ده سماوی ده دین سماوی ده بنگه هری مزن که هری گران
مەزێن ستونێ هەرێم ئەو کەسایەتێ کورد بوونا ئەمە ji bo ku dewleta Kurda tune bûye mixabin Ereba li ser navê Ereba wa kirina dîrokê de nivîsandine Tirka li ser navê Tirka nivîsandine kirine dîrokê de Farisa li ser navê Farisa nivîsandine kirine dîrokê de weke ku hûn jî dizanin jû her keşî zanin civaka Tirkî Selaheddînê Eyyûbî dahî Türk dihesibînin hesab li cem me yanî îca kesayetê Kurd di dîrokê de yanî hijmara wana merev nikarî bêjî çimkî lewra gelekin yanî bêzêde ne bêhed û bêhesabin ama merev karê bêjî got hinek kesayetê got serokkomarin û em bêjin serokwezîrên li Tirkiyeyê li Sûriyeyê li Îranê çêbûne û anha jî mesela weke mîna Pezeşkiyan Mesûd Pezeşkiyan bi eslê xwe Kurd e yanî ama mixabin ev kesê got serokê dewleta bûne serokwezîr bûne serokkomar bûne weke got me anî ziman ji ber got dewleta Kurdî tune bûye xizmeta Kurd û Kurdistanê xizmeta wa ji milletê Kurd re nehatiye kirin û a îja aliyê olî me gotiya me got îslam li ser milê Kurda li ser pişta Kurda hatiye avakirin malûm e weke got hûn dizanin heta dewrima Fransîza di dunyayê de dewletê netewî tune bûn yanî ji ber got dewletê netewî tune bûn tedbîreke netewî rêbazeke netewî rewşeke netewî neketiye dunyayê de piştî dewrima Fransîza got herba duyemîn dunya ew bû dewletê netewî hatine avarkirin ji xwe hingî zaten bi wê jî weke got hûn dizanin Kurd di dunyayê de bê maf hiştin mafê wa winda kirin û Kurd kirine bi Qesrî Şîrîn kirine di parça û bi Lozanê kirine çar parça ji hingî vir de jî zaten çi qas alimê Kurda dixwaze ê olî bê dînî bê dixwaze ê fennî bê ê teknîkî bê dixwaze ê rewşenbirî bê ê çi bê ne li ser navê xwe hatine naskirin û ne li ser navê xwe hatine ewkirin ji ber çi ji ber got di hinek welatê dunyayê de ev jî va weke mesela em bêjin Herêma Federasyona Kurdistanê ew bûye nasnama Kurda dûr de hişkere bûye û fermî bûye di van dewletê dîtî de nasnama Kurda tune ji bo got nasnama Kurda tune ye ne alimê Kurda ne siyasetmedarê Kurda ne rewşenbirê Kurda ne bilîm ademiyê Kurda ne zanyarê Kurda yek ji we li ser navê xwe nehatiye zanîn û nayê zanîn belê baş mamosta temaşevanê me pirsek kiriye gotiye çima cîhanê da cîhana İslamê da ew qas giringiyê didin Filistînê bes wê giringiyê nadine Kurda her wiha meseleya kê van dema meseleya Haburê mesela van deman meşek ji bo Haburê ji bo Filistînê ser Haburê tê kirin arman çawa ku xwe bigihînin Filistînê û li dijî vê zemê bisekinin lê çima li ser Herêma Kurdistanê diçin ev ya yekem ya duyem hûn ku dizanin Sûriyeyê dî bi destê şaraya û Sûriye nêzîktir e ji bo İsraîlê û ya duyem navê herêmê wekî Bakurê Iraqê binav dikin nabêjne Herêma Kurdistanê jî pirs ev mamoste pêşî em ser pirsa temaşevanan bişin û dûre ser vê bûyerê jî em biaxin ez benî ez gelek cara tênime ziman musulmanê dunyayê li İslamê swar bûna haşa lê belê Kurda İslam li xwe swar kiriye
يعني مسلمان دنیای لإسلام سوار بونا بس کردا إسلام خو سوار كريا يعني بفي شكل جبوي أواي مسلمان كرنا نقبينا دو مقصادا او اولا اسلامی او دین سماوی گوجه هر کسی را ریو رباز آزادیه یا مخابن جو کردارا کرنا زنجیرا کولتیه جبوی آوائی کرد غینش خوا سر هر کسی رته چما سر خورانای به پسیکولوژیا کردا بسات سالا جبرگو دولتا و تونه جبرگو ناسنما و تونه مثلا از مینه که گل کی باسیت دم وقتی گو حلب چه قتل عامی چه بو مفتیه دهو که ملا عبدالحمید برواری امبون مهوانه وی گو پشتی حلب چه بسه روژا عالم اسلام لقطر جوین کریانی ذاتا قتل عام حلب چه بتو شکلی بتو اوای نبو گندم نه تا آخفتن نه تا خبردان لبله وقتی گو هر کسی خوناس کرد مثلا مینک گو اس عبدالرحمن کره فلان کس دولتا ترکیه ايدي تريقو انا عثمان بن عفان من سعودي عربستان يعني هركس كي ناوي خوا ولقب خوا وولاتي خوا قوت خدا ناسين يعني اتراستي تنبو وسراقها من دورقها من قوم انا عبد الحميد برواري من كردستان العراق قو تمام بيك جاري رابونش بيا وقول لا أخي نحن مسلم نحن أخوة نحن مسلم نحن أخوة أم مسلمان أم بريهفن كأنه تبحثا كردستان كير تجدين دركتي تكافر بو يعني اشتد فردا جواكا عالم إسلامي مخابين ما كردا كافر دبينه وقتی گو ام بحثان اسنما خو بکن وقتی گو ام بحثان التوا خو بکن وقتی گو ام بحثات دولتا خو بکن ام در حال کافر دبن يعني اما دقل گو عالم اسلام ما کافر دبینه لی ام چتکن ام دوی امي امتا اسلام اواکن يعني ام مسألة گو لآخا كردستان لولات كردا دهوارا تمام ملت دنیا دچین بس پنجی سال افقا قتل عام و کشتن و تالان کرن و ویران کرن کردستان دبی ناچن تعزیه جنازه کی کردا جبو چه؟ جبو گوتنه کرد تروریستن تروریست کافرن جواکا اما کردا جی استثناء خارج جوه باور کریا وقتی گو هر نه تعزیه کی کرد لشکر کی کرد و چوب نه تعزیه کی کافر جبو گو چون تعزیه کی کافر او جوه کافر بود جبوی آوای از تمتن مزمان پسیکولوژیا ملت کرد کتیه نقبینا مقص يعني آلیک اولا آلیک ولاتا وقتی دعوا هر دو بکه تبی قد کرن وقتی دعوا یکی بکه تبی به جامر تبی به قنش تبی به باش يعني اجا معلومه پسیکولوژیا انسانی به 100 ساله به 1000 ساله چید به قلق جارا اجمال باتا ما خودی ما اقربای ما یا ود بیت هفت قاسی سروی مثلا کردی دمشه خودش ترازی رحم البابت خودش تستان دیا غضب التبویا ما مهم گو مرف چو جنت ها مرف کرد چو ها مرف ترک چو ها مرف عرب چو اجا وقتی گود که نقوا مقاس وار و ولات ادبیا و بدلا از به ایمان چما از کردکی به ایمان بم
نباو برا از ترکێکی ایمان بم بەدەلا ئەزێ کوردێکی کافر بم ناباو بلا از عربێکی من بم یعنی ژوێ پسیکۆلۆژیە مەجبورە ئالەیەکی بگرێ وەختێ مەگوت یا وەختێ هەردووە بگرێوێ بێ قوتکردن یانێ ji bo got newê qutkirin feqîr û mecbûrê yekî digirê ê wextê got mecbûrî yekî ma mecbûrî yekî ma wê mecbûr çike îmana xwe nade bine tewa xwe ji bo wî avê ez gelek bername de dibêjim ji bo got psîkolojiya me ser me rabe ez dibêm ez beriya her tiştî Kurdim لورا خدا به من نشوریه به می استشاره نکریه به خبرامه به رایامه به شورامه اج دایکه که کرد باوکی عرب الولات کردستان لگونده زیلیه گو گلرا وینا گم گم و کمار معروکن از دیندار هاتم دنیای باوی می دیندار وفات کرد اگر خدا به مشوری بانه به می استشاره کربانه منه بگوتانا یا ربی برا از دبئی لکویت الدورکا گو دنیای دجه خوشتر نینین ب $100 میلیون سرمایه دار بهتانه دنیای ما چما ازید دیندار بهتانه دنیای جبوی آوایی خدا به من نشوریا و به کسی جی نشوریا به رضامه به ایرادامه به شورامه اجدایی که کردانمه و از کرد شیانمه دنیای جبوی آوایی از وکرید بیجم بریا هر تشتی از کردم و از به کردایتیا خوش حسیت گو آفراندنا خدایا فطرتا خدایا حسیت گو آفراندنا الهیش حسیت گو فطرتا خدایا از حمد و شکر کم پایویرا هیدی از مزم بوم و الحمدلله دی باوی مجی مسلمان بون از هینی اولا اسلام کرم و از بوما مسلمان می اسلام ترجیح کرد یعنی کردایتی نتوتی ارقیتی ملیتی نای گوهراندن فطرتا الهیه لبلی باوری تی گوهراندن او کسی گو جبو نتوتیا هنک مروه هنک گلا هنک انسانا هنک ملتا اعتراض بکه پی نرازی به معنا وینا او به اراده خدا نرازیه انسانه کی گوجبو کردایتیا مجمع عادز به مناسبتش خدا عادز به چونکی خدا از کرد افراد میانی اما انسانه کی گوجبو مسلمانتیا me جمع عادز به او ترجیحا منه یعنی او تشتکی دویه یعنی اما وقتی گوجبو کردایتیا مجمع عادز به او دولایلی olarak وقت گو خدا عز و جل آیتا پیروز داد بیجه کردایتی فطرتا منه جی فطرتا معادز به وقتی گوش فطرتا معادز به او فطرتا خدا آفراندیه بالمناسبه معناوه دمکی و آفراندنا خدا نعجبینه قبول ناکه جبوی آوائی ام دی پسیکولوژیا که وردنا ملت کرد بسات سالی کرنه پسیکولوژی که ولو کرنه او که ولو و ام لسر دوزانه توی بسکنن امش دین در کفن ام او بنیانه جبوی آوائی ام هر کسی آزادت کن اما ام زنجیر کولتیا خو ناش کنن ام ظلما فلسطین قبول ناکن وقتی از فقه بوم ادچوما گون جدوات هات دورا ما دگو ما ایرول پشتان قبا معرک کشت ما ایرول دوی بره سیخورک کشت ما ایرول فلان دوی آجالک کشت یعنی از دغیدیم مدگو بنرن خود تعالی بجه من قتل نفسا بغیر نفس کسی گو نفسه که هر نقدر مقصد به انسانه کسی گو نفسه که جانه کی روحه کی بکشه وکه گو تمام زی روحه کشتن جبوی آوائی وقتی گو مار و توپیش کو سیخور ند ناف گنده بن الچوله بن خوزاتیا دنیای نه فطرتا دنیای نه کشتنا وانا حرامه نجایزه نراسته ایجا جمرت گوتن گویا و وی فقیه انا سر خواری سر حیوان آرته سر آجال آرته اما مخابن و به حساب مخابن
او دین او اسلام او اولا گو مافت تو پشکو مارات پارێژێ او مسلمانê گو îro xwe jê re dikine xwedî û dibe em xwediyê îslamê ne, em temsîlkarê îslamê ne, em pêşîvanê îslamê ne, em teblîğciyê îslamê ne, em dawetçiyê îslamê ne, mafê Kurdan naparêzin. û em Kurd jî şiyar nabin. Em şiyar nabin, em nabe ev çi meseleyê kur o. Wextê gotê peyvê jî Kurd kafirin, weke got gelek cara di medyayê de derbas dibe, hinek serok û rêberê Kurda bi ajantiya İsraîl, bi ajantiya İngîlîza, bi ajantiya Amerîka û bi ajantiyan zamçûn têne töhmetkirin û têne suçtekirin û têne rexnekirin yanî. Digel va qasa jî em milletê Kurd, bawermendê Kurd pozê me naşewtê, gîreta me nalebitê, em nabê wela ev heqsîziye, ev derewa, ev nerast e. Tu kesî Kurd ajanê İsraîl tune ye. Tu kesî Kurd ajanê İngîlîza tune yanî. Lewra Kurd belengazin feqîrin bê dewletin ajanê dewleta hene. Ajanê Tirkî hene, ajanê Sûrî hene, ajanê Iraqê hene, ajanê Amerîka hene. Dewleta Tirka tunekî heta ajanê afwan dewleta Kurda tunekî ka heta ajanê Kurda bin. Yani ka mesela haşa afwan yani yekî Kurd wej bo çi bibe ajanê hinek dewletê biyanî? بله ما شما برسف دیاره وجی صافی کر هر وها به تماشاوان ما پرسیار کریه ما مستد بیجیتن بری 1938 جه درس می ویده همو برخوادان کردان سرهلدان عالم دین این کرد بون این دینی بون عالم بون نخواه چما پرانی عالم کرد ویده می فکریه وان به کلبین رتنه و حکه گنگاز به او ناخوازم بیجین کو او کردن سده ما به یکی چیه او سا پرسکریه ما بست Ez benî ez gelek cara tên me ziman yanî weke gotê zanîn wextê got komera Tirkî hate avakirin weke gote jî anî ziman gerek hereka Şêx Seîd bê, gerek a Sêd Riza bê, gerek a hinek almê aliyê Tirka bê weke bangor bi ser kesayetê İslamî ve çû perçiqan dibin de hiştin. Yani wextê komera Tirkî, Cumhuriyeta Tirkî ava kir serê Ewlî Mustafa Kemal bi aliyê Olî dest meseleyê kir, oldar ji xwe re kirine heval, xutbê wî hene li Bursayê, li Erzurumê, li gelek devera. Oldarê welatê şêx û melayê welatî, dîndarê welatî ji xwe re kirine heval heta komer ava kir. Kanûna 1021 û jî li gora usul û qaîdeyê netewî û îlahî û şerîetî yanî tiştekî ziddê Kurdayetiyê, ziddê şerîetê tê de çê nekirin ama a 24 piştî got girêke xwe piştî werî xistin hate guhartin. Ku hate guhartin îdî weke got hûn dizanin temamê kesayetê Kurd, oldarê Kurd weke got anî ziman bangor bi ser ware çû tedît li eskeriyê fîlema hene. Xweşik nema tê bîram sê rengê fîlema heye. Yek jê dibe teerûz wê bê, yek ji bê teerûz hat, yek ji bê teerûz xilas bû. Cem mixabin hîn ulemaê Kurda gelek ji wana dibin wê bandora teerûza ewilî de ne hîn ji wê de azad nebûne, ji wê de derneketine. Hîn di wê tirsê de ne û malûm e hinek jî însan tabiatekî însanî heye. Her însanekî xwe şeklekî wî heye, qenaeteke wî heye, tabiateke wî heye, metirsiyê wî hene, daxwazê wî hene, xwestekê wî hene. Hinek jê jî ji aliyê berjewendiyê kesayetî ve mesela ez mînekê bidim hate bîra me. Wextê ez ne hiçûma feqetiyê yani ew di sê salek di salê min çêbû bûn
ئەش بچووکایە خۆ بە وەختێ گۆ تشتێکی ئەزانم ئەز هینی تشتێکی بم ئەس دەردوەرا خۆرە دبێژیم یانێ ئیجا ڕەحما خودی مریە حازرا لێ بێ باوێ مێ گۆلاو بۆ ئاپێتە مەڵایە خالێتە مەڵایە خەزورێتە مەڵایە و ماڵایێ گوندێمە هەموو دەواملی مەڵا لێ چێبوونە فەقەه لێ چێبوونە شێخ ئەحمەدێ خزنەوی گوندێم بەخۆندیە یعنی ئەم دناب ژڤاکە عالما دەمەزم بوونە بەس وا تشتێک گۆ تت بێژێ وا تتێنێ زمان ڕۆژێکێ مەنەدیت کەسی جوانە نانیە زمان ئەف چ مەسەلەیەوە توا تشتاشکو دەرتێخێ معلومە تەجربە منە حیاتی ژی نەبووم گۆ بابا وەڵا مانە ئەم الحەجرا پرتوکات خوێنن پرتوکادا تشتێک وەت حافیزا مدەما ئەدبێژیم یانێ گۆلا ماوا پرتوکا شتە پێ بە کەس ناخوێنێ من نزانم بووم بەرسف نەدام گۆ بابا وەڵا ئەنزانم یانێ ئێجا 3-4 ساڵ کەتنێدا من مەسەلە فێم کرد مگۆ بابا من پرسا بەرسڤا پرساتە دیت کێفاوی پر هات یانێ گۆ کاوێ چ بێ مگۆ وەڵا ئەv مەڵایە گوتت بێژێ ئەv عالمێ گوتت بێژێ هەموو ژمە بێتر زانن بەس ji tirsa menfietê xwe newêrin bêjin îca xwezîş xêra Xwedê re qemera hebana tedît bavê însanekî mümin bû bawermend bû ehlê Xwedê bû ama nealim bû êca qiyamet rakir û hayhewar ma tiştê wilo jî hene yanî mîjiyê wî eqlê wî têrê net kir got mala alim ji menfietê dunyayê İslamê sererast nebêjin yani êca mesela girin ev e bele ev welatên İslamê gelek cara me hinek bûyerên em nebêjin welatên İslamê jî hinek devlet ser navê İslamê meselan yani merevkarê halo bêjê welatê got gelê wa xelqê wa musulmanin lê sîstemê wa dîktatorin münafıqin belê İslamê yani Kurdan wek terorîst dibin û gelek caran fetvayan didin li ser hûn vê çi vek girê didin fetvayên cihadê didin ez benî tedît me gotiya me got îro halê hazir li gor bîr û baweriya me li gor qenaeta me tu dewletê İslamê got wî dînê got ji Muhammed re hatiye aleyhissalatu vesselam Muhammed tedbîq kiriye wî temsîl bikin li ser dunyayê tune ye yani tu dewletê vî şeklî nînin yani ha ama dewletê got zaten peyva xwe de gotiya min got musulmanê dunyayê li İslamê swar bûne İslamê li gora berjewendiyê xwe dewletmendiyê xwe li gora menfietê xwe didine şîrovekirin û didine nasîn û didine teblîğkirin û dawetkirin êca malûma wextê got dewleta İslamê tune ye dewletê layîq hene dewletê em bêjin Baxsî hene dewletê qaşo dewrima Îranê got me tevmama xweser kuşt me got dewrima İslamê ye û navê İslamê ye yanî birastî ez hikayeke min e divir de meşhûr heye hate bîra me ez ê bêjim yanî min bi xwe şexsê xwe min xwe gihiştande Ayetullah Xelxalî jê re digot Ayetullah Qessab Edalet Beqaniyê Îranê bû ez bi xwe çûme cem min jê re wiha got çîrok dûdirêja me ez ê bi Kurtayî bêjim min got binêre Xweda Eze Wecella carekê li ser ewa împaratoriya Sasaniya hûn kirine împarator hûn kirine mezinê dunyayê hûn kirine rojhilata navîn û va cara dûa jî li ser navê İslamê ve dewrima İslamê kir û dîsa hûn bûne dewletek êca wextê got hûn İslamê pêk bênin weke got hûn dibe em eskerê mehdîne hûn hiqûqê musulmana edaleta îlahî pêk bênin û ev jî rêbaza wê ne îşareta wê ne sereke de mafê Kurda ye hûn mafê Kurda bidine wa hûn heqê Kurda bidine wa
بله حقیقتا ونه ببنه امپراتوریا دنیای ونه ببنه عسکری مهدی حتی مهدی رابه ونه ببنه دولتك مزند دنیای دا لی بله گوون مافی کردان ندنوانا و دولت بهش دولت امریکا جبو مافی کردا وره ببه جیرانه وا گو ترجمه متکر گو خوشه تد مانیاقی تد دینی تد اجله خود خوازه نویره بو ترجمه بکه فارسی مگو که نترسا اجل به چی بهش مره یعنی از بو درد خواهات ما یعنی والحاصل يعني شو قلت مقو يعني منك جبو شدا مقو يعني إسلام استثمار دكن چجمرا قلت قو بلا كرد بكرتايا وياد بيجم قو بلا كرد بيشي بيعتي ما بكن إيدي بما شداوا ذهنيتا دسريدا مقو مسلمان وإسلامي لازمها مجفقتن هم زاني بوي أب مجارور مش بقولهم قلت باشه نخواه تمام مسلمان روجلاتا ناوین قد به ام مسلمان قاشو و ام خودی دولت ام خودی هیزن دبی بلا کرد پیشی بیعتی ما بکن جمره اطاعت بکن به ایده وجدانه ما چه قبول کرم بدنوا او وجدانه گو ایرو جواکا مسلمان حمود بیجی حمود اشتغله دبی او انگلیزا کردستان پارچه کر نه مسلمانات چه سوژه مسلمانات تونه گناه مسلمانات تونه پکی انگلیسا کردستان پارچه کر دولت بهز امپریالیست کردستان پارچه کر کردستان دانه که دانه برای کردای مسلمان پکی ت ایرو مالکی لعرده ببینه تیویمی مالی چپ کشه تی بخوی وقتی انسانی که درست بیت انسانی که باورمند به تل خودیوی بگره بگه خودیوی کتاب فقه اسلامی دبیجه لمیجا داگرکرا دا عرضا داگرکریه دا نای قبول کرن دولت امپریالیست کردستان بلا کرن پارچه کرن لبرای و مسلمان آبا کرن اب 100 ساله برای وای مسلمان کردستان استثمار دکن کردستان بندست خنیانه برا بدنا برا وقتی گو برا مسلمان بن وقتی گو برا درست بن وقتی گو برا اهل ایمان بن وقتی گو برا اهل قنجی و راستیه بن وقتی گو برا اهل براتیه بن وقتی گو برا بلا اهل عدالت بن و بیجن برای ککو ده حربا عالمی دا دنیا تولي هبو دنیا البنگوه افکات و امپریالیستا روجلاتا ناوین پارچه کر ونجی کرنا پانچه وندانا ما مافه و بنپی کرن کرم کنجورا مافه و نتوا و زمانه و آبوریا و اردنگریا و نهی ناوه کرد و کردستان قدخه باشه کرد چما بی باری باردی که ماسته چما باری خواه بار ناکن و یان کرد اسلام خلط فهم دکن یان جی حقیقتا اسلام که گوره گوتنا وایه و حسابه کرد از چلو بیجم براستی یعنی کردا مسلمانتی خوشک فهم نکرنا ويا جلرا اوارا جواكا كردرا يعني ميجي مسلمانتي ميجي نبوتي مقوتيا يعني او دين اسلام گوش هر کسی را آزادية آزاد کرنا اما بس كردارا زنجيرا كولتيه يعني كردا ام مثلا خوشك فهم نكريه يعني ام جارك الجوينة كيبون از تدريج بوغو سيداما گو کرد مظلومن و کرد مغدورن و کرد حالونا و کرد هولونا و کرد هولونا و کرد معصومن مگو نا الويدة بسكنن معصوميات ده بسكنن راستا کرد مغدورن کرد مظلومن فقط نا معصومن جبو چه
جبوغو خدا عز وجل دو قرآن دا دبيجي فاستخف قومه فأطاعوهم إنهم كانوا قوما فاسقين. بلكي از آيات غلط تخوينم تماشفان ببخشن جبراغو از نحافظم. فاستخف قومه فأطاعوه إنهم كانوا قوما فاسقين. فرعون هنك جملتي خوا، هنك جهمولاتي خوا، هنك جفاركتا خوا، وكيم كير حقارة الواكير وزليل كير وبچوك كير واجي قبول كير جبوغو واجي قبول كير بونش گناهكارا بونش فاسقا. او كردي جو وكل ميجا فرس عبادت دكي جبو ناسنما خوشی خبات نکه برخودان نکه لگورا وی آیت گناهکارا. لورا خدا د تمام دیروکا اسلام دا دین سماوی دا پیغمبر و نبی و رسول جبو آزادیا انسان مروشیاننا وکه گوت قرآن پیروز داد بیجه ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. ما برتوكا هانا قرآن هانا اشترى الشان دي جبوغوت إنسانا ج ظلمه بار عدالته ج طارتيه بار روحناهيه و ج كولتيه بار آزاديه و بكشيني. يعني أرمان جو هدف و مقصد أولا إسلام دين إسلام وك هفي كرنا إنسانا دماغداريا مروفيدا. إجا شرط دنيا تينه گوهرتين لگورا و گوهرتنا إيرو دولتين توي چيبونا ناسنما ملتا چيبويا از گلک جاراتين مزمان دونما جاهلیت دجی ناسناما ستاتویا کولا هبو اما مخابن ایرو ستاتویا ناسناما کولا جش کردارتونه معناوینا وقتی گو کرد جبو ناسناما خوا برخودان نکن خبات نکن جخوره نون معناوینا دمکی جگنهکارانا جگنهکار مزنن جبوی آوائی از دوباره دکم الميجي ما فرض وعبادته ما ديني أو أركي ما معنوينا أركا ما إنساني جي مروفي جي چيا ناسنا ما نتويا بچلو جبوا أركي معنوي أم خبات دكين برخودان دكين أم خو مجبور بينين لازم جبو أركا مروفي جي أم خو مجبور ببينين أو كسيگو خو مجبور نبينه گناهكارا. مامستا براتیا امت چیه؟ کرد برانه یان دجمن؟ چاها مفهمه کردن نه تفاهم. براتیا امت چیه؟ کرد برانه یان دجمن؟ تزانی سیاست که در دورا ابیجن هدا پار او آلی گریوان و اسلامگیر ترکان جی ویدشت گره بکارتینن براتیا امتی. براتیا امتی چیه و کرد ناوی براتیه دا دشمن نیان برای حقیقتا برانه که دوی پیوه امتی اموی خوشک فهم بکن امت نتشتکی پیروزیا کعبه ایرو تشتکی پیروزا قرآن ایرو تشتکی پیروزا اما امت ریبازکا استراتیژیکا جواکا کومکا دناوی کومیدا پیروز جیهانه و نه پیروز جیهانه مثلا وقتی گو امد به امتا اسلام امتا مدینه دولتا مدینه اغلب باورمند ما مسلمان ما قناعتا وادا گو حمو مسلمان بونن نا امتا اسلام گو المدینه هاتی آواکرین جوان کسایت و نتوه گو دوا شرطی داد لوی دیده به هفره دجیان مسیحی جی هبون مشرک جی هبون یهودی جی هبون و محمد علیه الصلاة والسلام جی هبون
بس تشتكي مهم دفردايا محمد عليه الصلاة والسلام وكا قد ديرو كده تزانين وثيقة مدينة چكر جبو پاراستنا مدينة جبو بهفر جيانا مدينة جبو بختواريا و گلي قل مدينة دجين وثيقة مدينة آني زمان يهودية لي نرد ما في خوته ديتن مشركة لي نرد ما في خوته ديتن مسيحية لي نرد ما في خوته ديتن تماما خوته ديت و بهفرة او پیمان امضا کرن و دولتا مدینه امتا مدینه آوا کرن يعني وقتی گو امد به امتا اسلامي نگو حمو آلیه مسلمان بتنینا اسلام حق پرستیه عدالتیه دادواریه فکر و رمان میجیه و پیمانینا اما کسایت وینا همون مسلمانن جبوی آوای ایرو حال حاضر امتا اسلام جخاپاندن پیشتر نتشتکا چمکی تونه امتا اسلام بتوایی کردا کافر دبینه کیجا کردا و کرده گو به ولا از کردم گرکا مافی مجی وکا ای ترکا وکا ای عربا وکا ای فارسا وکا ای عجما وکا ای روما وکا چنه تاوی دنیا بین بیرا و گرکا مافی مجی وکا هبن کرده گوه دعوی بکی ما خابن او کرد دبی کافر جالی امت چیا با جالی امتا اسلامی با و کسی گود به امت چی اسلامی نا تی کافر کرون دبی کافر یعنی اما حالا وکا گو مدسری دیج آنی زمان و پرسا عوری جی تکرت مثلا فلسطینی گوت حالا کرد ما لخوا خودی در ناکوین نابه ولد و پیشی ام هپین داوی ام هنکدی آزاد بکن مسلمان دنیای و کافر بینین او اصرار لا به امتا اسلام آوا کن ایگو نخوازه امتا اسلام آوا ببه و ایگو نوی امتا اسلام آوا کن هیویامش خدا ہے گو خدا دولتاوی تارومار بکه اما براور و درو افترال من نکن وکا گو مدسره اوا خود جی آنی زمان جبو گو نمجار بو منه خوستسته کم هورگیریا مسئله دا انسان خودی اوجدان مرو خودی اوجدان لملت دنیای بنرن لنتو دنیای بنرن لتركا بنرن العربا بنرن العجما بنرن الفارسا بنرن روما بنرن البلوجيا بنرن الكردا بنرن وفهم كن قو بلي اي اولدار جوا ملتا جوان توا كيا وقتی قو خودي وجدان بوارها بي و دين اسلام فهم كربي اما جا اسلام فهم كربي او بريارا خب دنيا اما بفي شكل ايرو قو تروال مدكن افترال مدكن شريكه كفره وحاشا مدكن آجان كافرة اب افترايا اب دروا اب حيلة گرك انسان كرد بفينا نوي خلطاندن از دوباره دكم ايگو نوي شريعتا الهي الدنيا آوان نكي جي تمام ملت دنيا جي تمام مسلمان دنيا ایگو نوی امتا اسلام آوا نکی خود تعالی دورتاوی تارمار کی خراب کی دبلا ورن یعنی ما قی هنکا امتن آوا کرنا و کردا خراب کرنا ما کرد نه پارچه فی امتنا از دام لید بیجم لحرما ما خانیه عقد هنه بکورا چید کن کوره داوید به کوره ختمه حیا کردستان آزاد نبه امتا اسلام چه نابه برا مسلمان و بکنه سر خواه
اگر بخوازن امتا اسلام آواکن برا فام بکن برا زانبن گو کرد كفري ختمة أمتا إسلامنا برا ما في كردا بالنواوي أمتا إسلام أضابي ماستا تدی ایرو سر ناوی کردا سیاست اکتی مشاندن او کسین سرکشن سیاست جی یه سرکه اون هم بیجن آدی دم پارتی و ایمراله او سیاست اکو ایرو به دستی وان تی مشاندن جی چاند و باوری رسنا ملت کرد ره خدمت دیگه یان ناسنه مای وان لاواز دیگه برسوه ككو إما وك كسايات وك بارتيا آزادي جي ما أف بريار ستاندية أم دوي باورية دنا حيا مجلسا كردا آوان نبي بله حتى مجلسا كردا آوان نبي رخنه نييني لسر سوسيال ميديا وجواكي دا أم حرام دبينن لورا جشر كولا آغا سود دقري كولا تخسرن ام ايرو كرد كولنا ام حمو بارتيه كردا ام حمو آليه كردا ام كولنا چارا ما چارا سريا ما پیشی ام خوشوه کولداری خلاص کن گو ما خوشوه کولداری خلاص کر خو آزاد کر هنگی وکا جامعه وکا خلقید مجلسا دا امه بسره هف بخن امه سره هف دوجی بشکنن و امه لنگی هف دوجی بشکنن اما اوانا نایوه معنی گو طبی مرف جبنی جوه دوزه جوه مسئله نشتغله او نا راستیک به غلطی به عجباندین نوه عجباندین ایرو هنک هیز کردی درو جلاتا ناوین دهانا گو برخودان نتکن خبات نتکن غلطی واجی هنا و شاشی واجی هنا حمو آلی ام طرفدار غلط ام طرفدار راستی وانا ابن طرفدار شاشی وانا ام و بریارا گو شر چکداری هاتی سکناندن پیروز بینن اما نه مسئله نه سکناندنا شر چکداری تنیا مسئله دوی پشتگیریکا کردی آستنگیا کردا ستاتیا کردا ناسناما کردا بیش ملت دنیا را ایرو کرده گل ترکی دجن به چم مافه یکی ترک هیا اجی وکا انسانکی کرد انسانکی مسلمان انسانکی باورمن خو مافدار بینم از ناکم موینی قاشی لازمه حیاگ و اف مافه مبین استاندین اف برخودان نسکنه باشه ما استاد وقت پرنسیبک و برسیم نداده همان تشت دوباره هنکی سر زیده کریه هاته و سیاست سردست یعنی بحث وان پارتیان دیگه دمجار مالبات و اخلاق و چند جواکی ده نرخین روجاوایی و سیکولر ده پالیزید اون وقت زانایی که اسلامی چاوا دنیرن و چاوا لهمبری وان پولیتیک آن بیدنگ دمینن بچن پروگرامی وان مشروعیت ددن وان پروژه وان یشاشه لسر ویجی اون میتینگ و تیوی و خبات وان بشتار دبن بیوی رنگی رخنه که برس از بنی اوانا نزیکی مرفکاره بیجه جی دونما یعنی جی صلاح الدین ایوبی و وردا چه دولت گو روجلاتا ناوین چه بونا برا ناوی وا چه بی تتخوازه وکا دونما عثمانلیا ده بگلیک و آغالق و بریاویجی و دونما جمگوت یا صلاح الدین و وردا حتا ایرو چو ظلمه گول ملت کرد هاتیه کرین بناوی مسلمانتیه هاتیه کرین
و قاشو بدەستێ مسلمانە هاتیەکردن ئەڤێنە باندۆرێک لەسەر ملەتێ کورد کردیا یعنی vê bandorê hinek milletê Kurd معلومە هەر ئینسانێکی حەقلێکی وی هەیە هەر ئینسانێکی فکرێکی وی هەیە هەر ئینسانێکی ڕاماکە وی هەیە ئەم دوێ بیر و باوەری و قەنعەتێ دەنە گۆ بەلێ کرسەیە ملەتێ کورد ئۆڵدارە وەکە گوت سەریدە ژیمەئانی زمان ئەمە پشتی جمهوریەتێ وردا ئۆڵدار ji civakê hatine şiştin hatine qedexekirin te'sîra wana bandora wana li civakê nemaya û ev zulm û te'da got talankirin û wêrankirin û şewtandin û kuştin û tehcîrkirin û asîmîlasyona got li Kurda tê kirin bi navê musilmantiyê û bi navê wa dewletê got xwe temsîlê ummeta Îslamê û xwe musilmana dibînin tê kirin vêne bêhîvîk ji aliyê olî re ji civakê re çêkiriya yani hinek însan mesela ez vekirî vê dibêjim ji her kesî re dibêjim kesek ji me heye got rasta bijîşkekî nerast nehtiya dev ji tendurustiya xwe berdaya na çûye li bijîşkekî dî geriyaye heta got tendurustiya xwe çareser kiriya kesik ji me heye got rasta mamostakî nerast nehtiya dev ji perwerdeya xwe û sêlekê xwe zarokê xwe berdaye na pola wî guhertiye mekteba wî guhertiye mamostayê wî guhertiye heta em dibihîzin carna hinek ji bo perwerdeya zarokê xwe welatê xwe diguherin ama dev ji perwerdeya xwe neqirana kesek ji me heye got rasta ez ê bêjim ez melayê camiyê bûm camiya me di nava sûkê de bû wê maliya bigotana ji me re îro zebeş bîne mînekeke basît min ê biçûna cem beqal cîranê xwe got li pey milmêş dikire helê cemaetê bû li pey milmêş dikirin gotwana hecî sofî filan kes zebeş çiye digot seyda em bi 750 difroşin ama ji xwe re bi 600 bibe ma ji min re peyv dima min ê zebeş bibira malê xanimê bigotana ma te zebeş biçanî min digot min bi 600 yanî kurovayê li mehele beqalê mehelê 500 difroşê hîlel te kiriye min got na zebeşê minî qence baş e mîneka zebeş ez didim vî awayî roja dî tiştekî dî roja dî tiştekî dî roja dî tiştekî dî min fêm kir ew qeneet ji min re çêbû got belê heqîqeten li pey milmêj dikin ama hîlal me dikin ji bo çi ji bo got ez qanec dibim ez li ber bazara xwe nadim ez dibê wekewa ji wa bawer dikim û ew jî min dixapênin yani ev ji bo çi got kesik ji me nîne di dunyayê de got nayê xapandin ama ji aliyê got sê mînekê got mida em ji wî alî ve li çareseriya xapandina xwe digerin ama ji aliyê olî ve çima em lê nagerin ev sûca ev qebeheta yani ev milletê me Kurdê me got îro bi civaka bi navê civaka çepgir xwedê giravî qaşotê temsîlkirin dibe dev ji şîr şewtî pivkire dew yani ji rûyê hinek dîndarê sextekar ji rûyê hinek însanê musilman got bi çavekî nerast li Îslamê dinerin ev nerast e ev xelet e ev şaş e ama bes tiştekî dî heye muhîm yani te anî ziman te got hûn hevaltiya wa dikin hûn bernamaya wa de derdikevin belê rast e lewra Xweda Ezze ve Cella şerrê gunehî dike ji gunehkarî re teblîğê dişêne pêxemberê dişêne lazim e em jî wek însanê bawermend însanê musilman em şerrê gunehî bikin em şerrê gunehkarî nekin em gunehkarî teblîğ bikin yani em li Kûdê li kû civatê kîja televizyona hebe kîja civaka hebe kîja semînera hebe kîja konferansa hebe gazî min bikin ez ê herim bê şek bê şüphe û rast û durust ne li ser navê tu kesî li ser navê xwe
راستیا ئیسلامê bên mezman. Ez dubare dikim Xweda şerrê gunehê dike, şerrê gunehkarî nake. Ji gunehkarî re teblîğî dişêne. Ji gunehkarî re pêxemberî şiyaniye. Ji bo gunehkara pêxember şiyandan. Ma wextê ku gunehkar nebane, wextê ku xeletî nebane, wextê ku şaşî nebane, wê Xweda çima pêxember şiyand bana? Macna wêne erka me însanê oldar jî got em rastiya olê di hemû deverî de li hemû firsetî bên nezman û pêk bînin. Baş. Mamosta spasiyet ettin. Ji bo vê şevê tu beşdar bû, tu mêvaniya me kir. Em gelek keyfxweş bûn, me gelek ji axiftina destê kir. Em te spasiya temaşevan dikin û guhdariya me kirin. Me behsa İslama Kurdî kir. Seyda bi kurtasî ez jî behsî bikim. Seyda bi dirêjahî behs kir. Ev tişta ku zilim tê kirin bi destê insana, dîn emir naket û her wiha ev kesên dikin jî gunehkar û zalim in. İslam van tiştana naparêzîtin, dibêtin milletên mazlûm, milletên bindest, dînê xwe baş nas bikin, da ne bên xapandin, ne jî bixapînin. û doza xwe, rêka xwe berdewam bin. Em dixwazin hûn kanala me dubare bişopînin, hevalên xwe re parve bikin û dengê me û kanala me bigihêje gerek milletê me. Spasiya we dikin, şeva xweş bîtin, bimînina xêrê xweşê mamosta. Ji ronahiyê ber bi rastiyê. Dildar TV pîra navbera raborî û pêşerojê ye. Em li dû rastiyê ne. Em bi hêza rastiyê bawer dikin. Dildar TV